السلام عليكم ورحمة الله وبركاته. ازيكم عاملين ايه؟ وفيديو جديد من قناتكم قناة الكابتن. قبل بداية الفيديو ما تنسوش تضغطوا على زر ال like وتشتركوا في القناة فضلا وليس امرا عشان يوصلكم كل الحلقات الجديدة والمميزة، وما تنسوش برضك تصلوا على سيدنا محمد صلى الله عليه وسلم. موعد مباراة الاهلي القادمة امام بتروجيت في الجولة 20 من الدوري المصري والقنوات الناقلة، كل ده هنتعرف عليه في الفيديو ده. ودع النادي الاهلي بطولة دوري ابطال افريقيا بعد التعادل مع سان داونز في المباراة التي جمعتهم على استاد القاهرة في اياب نصف نهائي دوري ابطال افريقيا، ليخرج النادي الاهلي بعد التعادل امام سان داونز بقاعدة الهدف خارج الديار، ويعود الاهلي الى بطولة الدوري ويستعد الخوض مواجهة قوية ضد نظيره بتروجيت لتحديد البطل. وسوف تنطلق صافرة بداية المباراة في تمام الساعة 6 مساء بتوقيت تونس والجزائر والمغرب، و8 مساء بتوقيت السعودية والعراق وقطر واليمن والبحرين والكويت وسوريا والأردن ومصر، و9 مساء بتوقيت الإمارات وسلطنة عمان، وذلك يوم الأربعاء القادم الموافق 30/4/2025 30 إبريل 2025. وسوف تذاع المباراة عبر قناة ON Time Sport الناقل الحصري للبطولة. وما تنسوش تتوقع نتيجة المباراة في الكومنتات. وكان معكم الكابتن، واشوفكم في فيديو جديد. مع السلامة.